بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙیہاڑ ہے، 3 تاریخ جمادی الثانی دی، 25 تاریخ نومبر دی، 8 تاریخ ہے منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ایف I are the میں ذکر کریساں۔ عجیب اور دلچسپ ایف I R ہے، اونکوں سݨسو۔ اوندے علاوہ میں تھوڑی جئی ڳالھ کریساں سوشل میڈیا نال وابستہ لوکیں نال۔ او صحافی ہن یا ایویں میں آلی کار کیمرہ مائیک چا کراہیں تاں صحافی بݨے ودن۔ انہیں ساریاں نال ہک درد بھری اپیل سمجھ گھنو۔ ایں ڳالھ کوں سݨسو لازمی، تے تھی سڳے تے ایندے تے عمل وی کریسو۔ آخر دے وچ ویڈیو وچ ڳالھ کریسوں، ویلا منڈا دا ابا جیڑھا اغوا تھیا ہا تے چار اغوا کار مارے ڳئے ہن۔ ڈیرہ غازی خان دے بندے ہن تونسہ دے۔ انہیں دی طرفوں ہک پیش رفت ہے۔ او پیش رفت کیا ہے، اوندا وی میں تھوڑا جیہاں ذکر کریساں۔ تساں ویڈیو دے نال رہسو۔ میں پہلے اے ڳالھ کراں کہ موسم تبدیلی دے مراحل وچ ہے۔ تہاکوں بے حد احتیاط دی ضرورت ہے۔ گلے دی بیماری، نزلہ زکام، میکوں تھیا کھڑے نزلہ، ہر کہیں کوں ہے پیا۔ بخار اندے پئن، کیونکہ اساݙا جسم جیڑھا گرمی سہہ چکا ہے نا، او ہݨ جیڑھے ویلے ٹمپریچر ڈاؤن تھئے، ایہا جیڑھی ویری ایشن ہے، تبدیلی ہے، یا آکھ گھنو جھک ہے، او ہݨ برداشت جسم نہیں پیا کریندا۔ ایہا پوڑی جیڑھے چند ݙیہاڑیاں دی جھاڳ ویسی، جیڑھا پچھے اڳوں تے ٹھیک ودا رہسی، وت جیلے انہالا ہوسی، وت اوکھے تھیسوں۔ احتیاط کیتی کرو، منہ دے اتے ماسک لا گھدا، کیونکہ ساݙے علاقے دے وچ آلودگی بڑی ہے۔ ولا اکھیں دے اتے عینک وی پا گھدی کرو۔ اڄ کل پٹکا کپڑا تاں کوئی رکھدا کائے نہیں۔ بس اے چیزاں ہوندن پیاں، انہیں کوں پاوݨ دے وچ نوجوانیں کوں اوکھا نہیں لڳدا، اے لازمی استعمال کیتیاں کرو۔ ہݨ ڄلداں میں او ایف I R والے پاسے۔ ایف I R ہے ہک مسیت دے مولوی دے اتے۔ حکومت نے پچھلے ݙینہہ اعلان کیتا ہا کہ سپیکر دا استعمال اذان واسطے کر سڳدو، نماز جمعہ دے خطبے واسطے کر سڳدو، یا نماز عیدین دا کوئی خطبہ ہووے تاں اوندے واسطے استعمال کر سڳدو، ادروائز سپیکر استعمال نہیں کر سڳدے۔ ہک لاہور دے وچ ہی مقدمہ سامݨے آیا، اے جیڑھے سبزی والے ودن، ریڑھیاں والے نا، اے حشر ٻدھی ودے ہوندن سپیکر دے اتے، 10 روپے کلو تے 20 روپے دھڑی، تے اے رابا لئی ودے ہوندن، اوندے اتے ہک ایف I R تھئی ہئی۔ ہݨ اساں پاکستانی اصل دے وچ نا، اناؤنسمنٹ گورنمنٹ کریندی ہے، اناؤنسمنٹ دے بعد اساں اوکوں سیریس ہی کائنی گھندے، کیونکہ اساں عادی کائنی سے نا قانون دے۔ پچھے جیلے مصیبت آ ویندی ہے نا، ہوں ویلے پچھے اساکوں اے نویں ڳالھ لڳدی پئی۔ میں ہی اے خبر بݨا کے تہاکوں ݙسیندا پیاں۔ ایف I R اے درج تھئی ہے تھانہ چھمب کلاں خانیوال دا۔ اوندے وچ ایف I R کٹی ڳئی ہے مسجد دے امام دے اتے، کیونکہ او سپیکر وچ اعلان پیا کریندا، کہیں دا ٻال ڄائے، ہوندا اعلان پیا کریندا۔ ویسے اے میکوں عجیب ڳالھ لڳی ہے کہ ٻال ڄاوݨ دا اعلان ہوندے۔ اللہ معاف کرے، کوئی موت فوت ہووے، کوئی اللہ دے ناں دی خیرات ہووے، کوئی ڈاکٹر آئے ٻیٹھن یا کوئی اہم پبلک میسج ہووے، او تاں ݙیویندے۔ ہݨ ٻال ڄاوݨ دی لوک اعلان کرواوݨ پئے ڳن کہ بھئی ٻال ڄایا پئے فلانے دے گھر۔ او جیڑھا ہے پولیس خود مدعی بݨ کر اوندے تے ایف I R ݙے ݙتی ہے۔ احتیاط کیتی کرو، کیونکہ غریب دے اتے قانون بڑا جلدی ایہو تھیندے۔ اساں اکثریت لوگ جیڑھے اے غریب ہوں، لہذا اپݨا خیال آپ کرو۔ بعد میں ہݨ جیڑھی سوشل میڈیا دے دوستیں کوں گزارش کرݨی ہے، او کر رہیا۔ میری ڳالھ کوں تھوڑا جیہاں دل دے نال سݨسو، اللہ کرے تہاکوں پسند ہوسی۔ سوشل میڈیا دے اتے تساں ہوندے ہوسو پئے، فیس بک کہیں ݙیہدے ہوسو، سارا کجھ ݙیہدے ہوسو، ٹک ٹاک ݙیہدے ہوسو۔ اتھاں تہاکوں بے شمار ویڈیو ملدیاں ہوسن۔ بیٹی باپ دے اتے الزام لیندی پئی ہے کہ میری عزت دا دشمن بݨ ڳئے، بھیݨ بھرا دے اتے الزام لیندی پئی ہے۔ میں ہݨ ہی کنے اڳوں تے نہیں ویندا، یعنی محرم رشتے دے اتے اس قسم دے جیڑھے ہن نا، ویڈیوز بݨا کے لوگ ٹک ٹاک they اتے، فیس بک دے اتے ݙے ݙیندے۔ ولا ساݙے صحافی بھرا جیڑھے ہن، خاص کر احتیاط نہیں کریندے۔ ڳالھ اے ہے کہ اے ہک رستہ ݙسیندا پیا ہوندے کہ ایں وی تھیندے وے۔ اساں نوجوان نسل کنے اے ڳالھیں لکاوݨیاں، انہیں کوں ݙسݨیاں نہیں، انہیں کوں پھیلاوݨا نہیں۔ لیکن صحافی کولو یا انہیں لوکیں کولو ہک لاجک ہوندی ہے کہ یار اساں تاں مظلوم دی آواز پئے بݨدوں۔ یار پہلے تے اے طے کائنی کہ او مظلوم ہے ہی صحیح یا کائنی۔ متعدد کیسز تساں ݙٹھے ہوسن، اوندے وچ بعد دے وچ لوگ اقرار کریندے ٻیٹھے ہوندن کہ اساں فلانے دے بہکاوے اچ آ کریں اے ڳالھ کیتی ہئی، اے ڳالھ سچ کائنا ہئی۔ لیکن جیڑھا کچرا تھی چکا ہوندے اوندی عزت دا، اوندا کیا بݨسی؟ مظلوم دی آواز بݨنی ہے، تساں کوئی پہاڑ پٹھا کر ہی سڳدو۔ اونکوں ذاتی طور تے سݙو، جتھاں معاملات حل تھیندن، یعنی اداریاں نال رابطہ کرواؤ اوندا، تساں اپݨا اثر رسوخ اوندے پلڑے سٹو، اوندی ہیلپ کرو ایں سلسلے دے وچ۔ تے سوشل میڈیا دے اتے اس قسم دیاں چیزاں ݙیوݨ، میݙا خیال ہے ساݙی نوجوان نسل دے واسطے تباہ کن ہے، اے نہیں ݙیوݨیاں چاہیدیاں۔ ہݨ ڄلدوں ویلا منڈا دے ابے دے اغوا آلے معاملے دے بارے میں ویڈیو بݨائی ہے، اونکوں دوستیں ݙٹھے اور الحمدللہ اوندے بعد ڈھیر سارے لوگ ایندے اتے الاوݨ پئے ڳن۔ ہیں کیس دے سلسلے دے وچ اپڈیٹس ہن، او میں تہاکوں ݙسݨ چاہندا ہم، تہاݙے گوش گزار کرݨ چاہندا ہم۔ او اپڈیٹس اے ہن کہ الیاݨی قبیلے نے اتھوں دے مقامی سرداراں کوں، لنڈ صاحب ہن اور کھوسہ صاحب ہن، انہیں کوں ونڄ کے درخواست کیتی ہے کہ ساݙے نوجوان مارے ڳئن، اساکوں کہیں طرح وچ سمجھا تے ݙتا ونڄے کہ ہاں بھئی، اے تہاݙے بندے جیڑھے ہن، اوندے ملوث ہن۔ میں سمجھدا کہ انہاں دا حق وی ہے۔ چار گھریں دے وچ ماتم جو ہے، ہوں ماتم دی وجہ تے ݙسائی ونڄے، انہاں کوں سمجھا تے ݙتا ونڄے۔ ایں سلسلے دے وچ اچھی خاصی تیاری تھیندی پئی ہے۔ انہیں ݙونہائیں سرداریں وکلا دا، تکڑے وکیلیں دا ہک پینل تشکیل ݙتے اور او کیس دی تیاری کریندے پن۔ اوندے وچوں ہݨ تک جیڑھے ویڈیوز دے ذریعے ڳالھیں آ چکین، انہیں کوں جمع کریندا پئے۔ او بطور ثبوت عدالت دے وچ پیش تھیسن۔ اور اے تے اپݨی ویڈیو، میݙی ویڈیو، تہاݙی ویڈیو یا ویلے منڈے دی ویڈیو، اوندے وچ اساں جیڑھا کجھ آکھ ݙیندوں، آکھ ݙیندوں۔ ظاہر ہے، کورٹ ملک صادق ملاݨہ کنے پچھسی سہی، تیکوں جیڑھے بندے چا ڳئے ہن، ݙیکھاں، اے اوہے بندے ہن جنہیں کوں ماریا نے۔ ولا اتھاں جواب ݙیوݨا پوسی۔ فی الحال تساں کنے کہیں کنے پچھا، تساں اپݨی مچائی کھڑو، بس ٹھیک ہے، اوہا چلدی پئی ہے، لیکن ہائی کورٹ ملتان دے وچ اے معاملہ ونڄݨ آلا ہے۔ ٻہوں جلدی تساں سݨ گھنسو، ایندے اتے پیش رفت تھیوݨ آلی ہے۔ کیونکہ اس قسم دے جیڑھے سانحات ہوندن نا، اساں تساں ایویں منہ وچوں ڳالھ کر چھوڑیندوں، جتھاں بھا ٻلدی پئی ہوندی ہے، سیک اتھائیں آندا پیا ہوندا ہے۔ یا ہوں سیک کوں محسوس کرݨ آلا اتھوں دا وسیب ہوندا رہندے۔ اوں وسیب نے سیک کوں محسوس کیتے اور او صرف ایہو سوال گھن کے ہائی کورٹ ویسن کہ ساݙے جیڑھے ٻال مارین ہے، ساݙے جیڑھے چار بندے مارین ہے، انہیں دا قصور اساکوں ورجا ݙیو، ساکوں ݙس ݙیو کہ بھئی ہا، واقعی اے قصوروار ہن۔ پچھے اساں صبر کر کریں گھر ٻہہ رہسوں، نہ تے ایں معاملے کوں جیڑھا ہے سلجھاؤ سہی تھوڑا جہاں۔ ایویں بس اغوا کار چا ڳئے ہن، او ولا برآمد تھی ڳئے بندہ، بس اغوا کار مار ݙتے ڳئن تے کہانی ختم۔ ایندے اتے اتفاق کائنا تھیسی۔ تیاری تھیندی پئی ہے، ہائی کورٹ ملتان دے وچ میٹر ویندا پئے۔ اللہ کرے انصاف ملے۔ کہیں کوں ملک صادق نال زیادتی تھئی ہے، اوں کوں انصاف ملے۔ پہلے میں ایہو کجھ آکھساں کہ اوندے گھر پئے کریں بندے زیادتی کیتی ہن تاں صحیح بندے، اے نہ ہن، چلو کوئی تے ہن۔ انہیں پئے کریں زیادتی کیتی ہے۔ اوکوں ترے چار ݙیہاڑے اپݨے کولوں رکھ کریں زیادتی کیتی ہے۔ پہلے انصاف ملک صادق ملاݨہ کوں ملݨا چاہیدا ہے۔ اوندے بعد انصاف انہیں چار مر ونڄݨ والے کوں ملݨا چاہیدا ہے۔ او آہدن ہیں چیز دے اتے جوڈیشل کمیشن بݨاؤ، تحقیقات تھیون۔ اغوا تھیوݨ والے کنے پچھو، اغوا کرݨ والے کنے پچھو، پولیس کنے پچھو کہ واقعی ایہے بندے ہن۔ او ساݙے سرائیکی اچ آہدن ساڳی تے واڳی ݙو لفظ ہن۔ تساں سمجھیندو ایں ڳالھ کوں؟ وارث صرف ایہو مطالبہ کریندے ٻیٹھن کہ ساکوں ایہو سمجھا ݙیو کہ ساڳی ہن یا واڳی ہن۔ اللہ تعالیٰ خیر کرے۔ اساں آہدوں ہر کہیں کوں انصاف ملے، ہر کوئی خوش رہے، سلامت رہے۔ تساں خوش رہو، سلامت رہو، وسدے رہو۔ جتھ پیر ہوئے اتھی خیر ہوئے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا ہی یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔